أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭكى فصول في أصول التفسير دېگەن كىتابىمىزنىڭ ئۆزىدىن دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغىنىمىزدىن داۋام قىلىشقا تىرىشىمىز. ئۇسىمۇ قاۋائىد تەپسىرنىڭكى بارىسى ئىدۇق. ئەمدى ئۇنىڭدىن قاۋائىدۇ فىل ئۇمۇمى. قاۋائىدۇ فىل ئۇمۇم. ئۇمۇم بارىسى قائىدىلەر. ئۇنىڭدىن پارىغ بولدۇق. ئۇنىڭدىن بىرىنچى مۇتەئەللىقاتلىرىنى ھەزىپ قىلىۋېتىش، بىر جۈملىنىڭ مۇتەئەللىقىسىنى ھەزىپ قىلىۋېتىش، بىر نىسپىي، ئومۇمىي مۇتلەق نېمە بولمىسىمۇ، نىسپىي بىر ئومۇملۇقنى پايدا بېرىدۇ دېگەن ئۇنى ئۇقتۇق. ئىككىنچىدىن، ئېلىپ ۋە لام، ئەۋساپ ياكى ئەجناسلارغا كىرگەن بولسا، ئۇمۇچۇ، ئومۇمنى پايدا بېرىدۇ، ئىستىغراقنى پايدا بېرىدۇ، ئۇنى ئۇقتۇق. ئۈچىنچىدىن، نەپى، نەھى، شەرت، ئىستىپھامنىڭ ئارقىسىغا كەلگەن ئىسىم نەكىرە، بۇمۇ ئومۇمنى پايدا بېرىدۇ دېگەن ئىدۇق. بۇنىڭدىن قىسقا بىلەن تونۇشتۇق. ئۈچىنچى. تۆتىنچى، ئەمدى ئەل مۇپرەدۇل مۇداپۇ يۇفىدۇل ئۇمۇمە. ئەمچۇ بىر ئىداپ قىلىنغان بىر مۇپرەت، بۇنىڭ ئۆزىمۇ ئاملىقنى پايدا بېرىدۇ. قانداق؟ ومن أمثلته قوله تعالى: وأما بنعمة ربك فحدث. وقوله: وإن تعدوا نعمة الله لا تحصوها، فإنها تشمل كل نعمة أنعمها الله على عبده. ئاشۇ مۇپرەت مۇداپنىڭ مىساللىرىنىڭ قاتارىدىندۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى سۆزىكى، وأما بنعمة ربك فحدث. سېنىڭ رەببىڭنىڭ نېمىتىنى سۆزلە باشقىلارغا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە مۇنداق، مۇنداق، مۇنداق بەزىلەر بەردى. نېمەت دېگەن پەقەت يەپ ئىچىدىغان ئالدىمىزدىكى ئۇ نەرسىلەر ئەمەس. ئىمان، ئىسلام نېمەت، ساغلاملىق نېمەت، ۋاقىت نېمەت، ئەقىل-پاراسەت نېمەت، بالا-پەرزەنت نېمەت، ۋە ئۇنىڭدىن باشقا ھاۋا، ساپ ئوكسىجېن بۇ نېمەت، جەننەت بۇ ھەم نېمەت، پەيغەمبەر نېمەت، قۇرئان نېمەت، ھەدىس نېمەت، نېمەت جىق. پەقەت بىر يەپ ئىچىدىغان ئۇ مانتا پولۇ بۇلار ئەمەس. نېمەت. بۇ ئامنى پايدا بېرىدۇ. بۇ نېمەت رەبقە ئىزاپ قىلىنىدۇ. بۇ نېمەت مۇپرەت. ئىزاپ قىلىندى، مۇشۇ نېمەت دېگەن مۇپرەتنى نېمىگە؟ رەبقە ئىزاپ قىلىندى. سېنىڭ رەببىڭنىڭ نېمىتىنى سۆزلە باشقىلارغا. باشقىلارمۇ، ئۇنىڭدىن كېيىن قانداق بولسۇن؟ رەببىڭنىڭ نېمىتىنى تونۇسۇن، بىلسۇن، ئۇنىڭغا قارىتا شۈكۈر ئېيتسۇن دېمەكچىدە. پەخىر يۈزىسىدىن ئەمەس، ئەمما نېمىتىمنى سۆزلە دەپ، ۋاي، مېنىڭ ئاناسەم بار، ماناسەم بار، ئۇ بۇ دەپ ئەمەس. پەخىر يۈزىسىدىن ئەمەس، سېنىڭ رەببىڭنىڭ نېمىتىنى سۆزلەپ بەر باشقىلارغا. دېگەن ئوخشاش. بۇنىڭدا بۇ نېمەتنىڭ، ھەر قانداق نېمەتنى دېمەكچى. بۇ ئومۇمۇن نېمە دېگەننى كۆرسىتىدۇ. ئۇنى مىسالنىڭ قاتارىدىن، مۇپرەت مۇزاپنىڭ قاتارىدىن، مىسال، مۇپرەت مۇداپنىڭ مىسالىنىڭ قاتارىدىندۇر. يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئايەت. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمىتىنى ئەگەر سانىماقچى بولغان بولساڭ، ئۇنى ساناپ بولالمايسەن. بۇ كائىنات ئالىمى، ئىچىدىكى بۇ نېمەتنى ساناپ بولالمايسەن. ھەرگىز بۇ ھېلىقى بىزنىڭكى، تۇراسىي، قېلىپ قالغان بىر گەپ بار، دۇنيا 18 مىڭ ئالەم دەپ. ئۇ 18 مىڭ ئەمەس، 18 مىليوندىنمۇ جىق بۇ. بۇ ئايەتنىڭ تەقەززاسىغا قارىغاندا. ئەگەر ئاللانىڭ نېمىتىنى سانىماقچى بولغان بولساڭ، ساناپ بولالمايسەن. سان سىپىرلىرىنى ئېلىپ بولالمايسەن دەيدۇ. چوقۇم بۇ يەردىكى بۇ نېمەت، ئانداق ئۆزىگە ئالىدۇ. ئاللا ئۆز بەندىسىگە بەرگەن نېمەتنىڭ ھەر قاندىقىنى ئۆزىگە ئالىدۇ دەيدۇ. بۇ يەردە مۇپرەت نېمە قىلىندى؟ ئىزاپ قىلىندى. نېمەت رەبقە ئىزاپ بولدى. ۋە يەنە ئاشۇ مۇپرەت مۇداپنىڭ مىسالىنىڭ قاتارىدىندۇر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى سۆزى، وما أمرنا إلا واحدة كلمح بالبصر. بىزنىڭ ئىشىمىز پەقەت لېكىنلام كۆزنى يۇمۇپ ئاچقۇچىلىك دەيدۇ. لېكىنلام بىرلا. كلمح بالبصر. كۆزنى ئىشارىتىگە ئوخشاش، يەنى ئۇنداق دېگەنلىكنىڭ ئۆزى، كۆزنى بىر قېتىم يۇمۇپ ئاچقۇچىلىك دېمەكچى، بىز قىلماقچى بولغان ئىشلار. بۇنىڭدا، نېمە بولدى دېگەندە، فالأمر، بۇنىڭدا وما أمرنا. ئەمر ئۆز ئىچىدە ھەر قانداق كەۋنىي، كەۋنىي، يەنى كائىناتقا ئالاقىدار، قەدەرىي، ئىنسانلارنىڭكى باش تەقدىر ئىش-كۈچلىرىگە ئالاقىدار ھەر قانداق نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ما يەردە نېمە بولدى دېگەن يەردە بۇ، نەپىنىڭ سىياقىدا كەلدى-دە، ما يەردىكى نېمە ئەمرۇنا. ئۆزرەن، ئۆزرەن. يەنە ئاشۇ مۇپرەت مۇزاپ بولغان بولۇپ، ئەمر دېگەن مۇپرەت مۇزاپ، ناغا، زەمىر مەجرۇر مۇتەكەللىمغا ئىزاپ قىلىندى. مانا ئىزاپ قىلىندى. مۇشۇنىڭ ئۆزىمۇ ئومۇمنى پايدا بېرىدۇ. بۇ ئىش دېگەنلىكنىڭ ئۈچتىن ھەر قانداق ئىشنى ئۆز ئىچىگە ئالىدۇ دەيدۇ. كەۋنى، قەدەرى، ھەممىنى. يەنە شۇ مۇپرەت، يەنە ئۇنىڭدىن باشقا ئەل فىئلۇل مۇدارىئۇ. قايسى؟ مەسىلەن، ئاش ئومۇم ھەققىدىكى قائىدىلەرنىڭ يەنە بىرى. ئالتىنچىسى، ياق، بەشىنچىسى، بەشىنچىسى، ئەل فىئلۇل مۇدارىئۇ ئىزا جۇزىمە ئەۋ نۇپىيە بىلا فەئىننەھۇ يۇفىدۇل ئۇمۇمە. پېئىل مۇزارى ئەگەر جەزم قىلىنسا ياكى لا بىلەن، لا نەپى بىلەن نەپى قىلىنغان بولسا، بۇنىڭ ئۆزى ئومۇمنى پايدا بېرىدۇ دەيدۇ. ئۇنىڭ مىسالى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىدۇر. ۋەلا تۇلقۇ بىئەيدىكۇم ئىلەت تەھلۇكە. ئۆزۈڭلارنى ھالاكەتكە ئاتماڭلار دېگەندەك. قالە ئەت-تاھىر ئىبن ئاشۇر ۋە ۋۇقۇئۇ پىئلى تۇلقۇ فى سىياقىن نەھى يەقتەزى ئۇمۇمە كۇللى ئىلقائىن بىل يەدى ئىلەت تەھلىكەتى. تاھىر ئىبن ئاشۇر شۇنداق دېدى دەيدۇ. بۇ تۇلقۇ دېگەن پېئىلنىڭكى يۈز بېرىشى نەھىينىڭ سىياقىدا، ۋەلا تۇلقۇ دەپ، تۇلقۇ دېگەن پېئىلنىڭ نەھىينىڭكى ئارقىسىغا كېلىشى تەلەپ قىلىدۇ بۇ. ھەر قانداق نېمىنى، يەقتەزى ئۇمۇمە كۇللى ئىلقائىن بىل يەد، بۇ قولنىچۇ ھالاكەتكە تاشلايدىغان ئىشنىڭ ھەر قاندىقىنى تەلەپ قىلىدۇ دەيدۇ. ئۆزۈڭلار ھالاكەتكە ئاتماڭلار. يەنى بۇنىڭدىن ئۆزۈڭلار بۇنى ھېلىقى جۈزنى زىكىر قىلىپ، ئەيدى. ھېلىقى كۇلنى ئىرادە قىلغان مەجاز مۇرسەل مۇنداق بابتىن، شۇ بابتىن بۇ. ئالاقە ئەمدى ھېلىقى، يەنى مەسىلەن، ئۆزۈڭلار مال-مۈلكۈڭلارنى چىڭ تۇتۇۋېلىپ، مۇنداق ئۆزۈڭلار باشقىلارغا دۈشمەن تېپىۋېلىپ ياكى كېرەك بولىدىغان يەرگە پۇل خەجلىمەي، بەرمەي، بېخىللىق قىلىپ، مانا ئوخشاش قىلىپ ئۆزۈڭ دۇنيا ئاخىرەت ھالاك قىلماڭلار دېمەكچى، مۇناسىۋەت شۇ ئەمدى. بۇ ھەقتە ئاقىۋەت نېمە ئاپىرىدۇ بۇ ئىشلارنىڭ ھەممىسى؟ بېخىللىق ھالاكەتكە ئاپىرىدۇ. مۇشۇنداق قىلىپ ئۆزۈڭلار ھالاكەتكە ئاتماڭلار دېمەكچى دەيدۇ. يەدنى زىكىر قىلىش بىلەن بۇنىڭدىن ئۆزۈڭلارنى مۇشۇ مەقسەت قىلىنىدۇ دەيدۇ. بۇنىڭدىن يەنە دېمەك، بۇ يەردە بۇمۇ ئومۇمنى پايدا بېرىدۇ دەيدۇ. ھەر قانداق ئېتىشنى، ھەر قانداق ئۆزىنچە ھالاكەتكە ئېتىشنى پايدا بېرىدۇ دەيدۇ. ومن صيغ العموم وألفاظه الواردة في القرآن وهي كثيرة. ۋە ئومۇمنىڭ سىيغىلىرىنىڭ قاتارىدىن بولغىنى. ۋە ئۇ ئومۇمنىڭكى قۇرئانى كەرىمدە كەلگەن لەپزىنىڭ قاتارىدىندۇر دەيدۇ. ئۇ بولسا ناھايىتى بەك كۆپ. ئومۇمنىڭ سىيغىلىرىدىن قاتارىدىن بولغان نەرسە قۇرئانى كەرىمدە كەلگەن، ئۇ بەك كۆپ. ئۇ قايسى؟ بۇنىڭ ئۆزىمۇ ئومۇمدىكى بىر قائىدىلەر، ئومۇمنى پايدا بېرىدۇ. ئۇ كۇل، جەمىئ، ئەجمەئۇن، كاففە، مەن، ماي شەرتىيە، ماي ئىستىپھامىيە، ماي مەۋسۇلە، ماي مەسدەرىيە دېگەن ئوخشاشلا. ۋە مانا ئىزاپە قىلىنغان جەمئى، ئىسمۇل جەم، مەسىلەن، قەۋم، رەھت، ئۇ بۇ دېگەن ئوخشاش كەلىمىلەر بار. ئەللەزى، ئەللەتى ۋە بۇنىڭ ئاخىرىغا چىققۇچە ھەممىسى دەيدۇ. فهذه الألفاظ إذا جاءت فإنها تدل على العموم، وذكر شواهدها يطول. بۇ كەلىمىلەر، بۇ ئەلپازلار قاچان كەپ قېلىپ قالسا، بۇ ئومۇمنى ئۇقتۇرىدۇ. بۇ ئەلپازلارنىڭ مىسال تەرىقىدە ھەممە گۇۋاھچىسىنى تىلغا ئېلىش بەك ئۇزىراپ كېتىدۇ گەپلەر. شۇ مىسالغا كەلمىدىم، مىسالغا كەلتۈرمىدىم دېمەكچى. إن المشددة المكسورة تفيد التعليل. ئىننى مۇشەددەدكى مەكسۇر. ئىننىكى مۇخەپپەپ ئەمەس، يەنى ئىننە، ئەننە ئەمەس. يەنى بۇنى ئىن ئەمەس، ئەننە ئەمەس. مۇشەددەدە دېيىشى مۇخەپپەپتىن ئېھتىراز، مەكسۇرە دېيىشى، ئەننە مەپتۇھە، ئۇنىڭ ئېھتىراز. يەنى دېمەك، ئىننە، بۇ پايدا يەتكۈزىدۇ نېمىنى؟ تەبىر بىلەن بانا سەۋەبىنى، ئۇنىڭ ئىللىتىنى بايان قىلىشنى ئۇقتۇرىدۇ. ئۇ، ئاللا تائالا، ئاللا مىسلۇ قەۋلىھى تائالا، ئىتتەقۇ رەببەكۇم ئىننە زەلزەلەتەس سائەتى شەيئۇن ئازىم. رەببىڭدىن قورقۇڭلار. چوقۇم قىيامەتنىڭكى زىلزىلىسى، قىيامەتنىڭ نېمىسى، تىترىتىۋېتىشى بەك قورقۇنچلۇق چوڭ بىر ئىش بۇ دەيدۇ. مەنا ئىتتەقۇ رەببەكۇم. يەنى قورقۇڭلار رەببىڭدىن دېمەكچى بۇنىڭدا. نېمە ئۈچۈن دېگەندە، لأن زلزلة الساعة شيء عظيم. چۈنكى قىيامەتنىڭكى ئەھۋالى، قىيامەتنىڭ شۇنداق، ناھايىتى پۈتۈن نەرسىلەرنى تەۋرىتىۋېتىشى بەك قورقۇنچلۇق چوڭ بىر ئىش دەيدۇ. مەقسەت نېمە ئۈچۈن قورقۇڭلار دېگەندە، قىيامەتنىڭ ئىشى بەك چوڭ، قىيامەتنىڭ تەييارلىقىنى قىلىڭلار. ئۇ دۇنيانىڭ تەييارلىقىنى قىلىڭلار. بۇ كۈن بولسا ناھايىتى ئېغىر، ناھايىتى باش قايغۇلۇق بىر كۈن دېگەنگە ئوخشاش مانا. بۇنىڭدا قانداق بولدى؟ مەشەدە، إن زلزلة، بۇ يەردە، چۈنكى قىيامەتنىڭكى زەلزەلىسى شيء عظيم دەپ، ئاللاھدىن بولغان قورقۇشنىڭ، تەلىلى، سەۋەبىنى ئۇقتۇرۇپ بەردى. قايسى؟ مەشەدىكى ئىننە. ئۇنىڭدىن باشقا پا، الفاء تفيد التعليل. پانىڭ ئۆزى ھەم تەلىلنى ئۇقتۇرىدۇ. ئىللەت، بانا، سەۋەبنى ئۇقتۇرىدۇ. قل هو أذى فاعتزلوا النساء في المحيض. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇ بولسا ئەزادۇر. ئۇ ھەيز ھالەتتە، مەسىلەن، ئاياللار ئاغرىق ھالەتتە بىر يەردە بولۇشنىڭ ئۆزى ئەزا. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھالەتتىچۇ مەھىزدە ئاياللاردىن ئايرىلىڭلار دېگەن ئوخشاش. فاعتزلودىكى پا، ئاشۇنىڭ ئۆزى. نېمە ئۈچۈن دېگەندە، بۇنىڭ سەۋەبىنى پا بايان قىلىپ بېرىدۇ دەيدۇ. ۋە ئۇنى تۆۋەندە بايان قىلىدۇ. يەنە ئاللا سۇبھانەھۇ تائالانىڭ سۆزىكى، والسارق والسارقة فاقطعوا أيديهما. ئەر ئوغرى ۋە ئايال ئوغرى، بۇ ئىككىسىنىڭكى قولىنى كېسىڭلار دېگەنگە ئوخشاش. ففي الأولى لعلة كون المحيض، لعلة كون المحيض أذى. ئەۋۋەلقىسىدە، ئەۋۋەلقىسى قل هو أذى فاعتزلوا النساء في المحيض دېگەن بۇ ئەۋۋەلقىسىدە مەھىزنىڭ ئەزا بولغاچقا، اعتزلوا النساء، ئاياللاردىن ئايرىلىڭلار دېمەكچى دەيدۇ مانا. سەۋەبى ئاشۇ دېمەكچى دەيدۇ. ئىككىنچىسىدە، وفي الثانية والسارق والسارقة فاقطعوا أيديهما. ئىككىنچىسى بۇنىڭدا لعلة سرقتهما. ئۇ ئىككىيلەننىڭ، ئەر ۋە ئايال، بۇ ئىككىيلەن، ئىككى تائىپىنىڭ ئوغرىلىق قىلغان سەۋەبلىك قولىنى كېسىڭلار دېمەكچى دەيدۇ. پا ما يەردە يەنە تەلىلنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. الجملة الاسمية تدل على الثبوت. الجملة الفعلية تدل على التجدد، مثل قوله تعالى: الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. قال الطاهر بن عاشور: وجيء بالفعلين المضارعين في يقيمون وينفقون للدلالة على تكرار ذلك وتجدده. جۈملە ئىسمىيە بولسا سۇبۇت، ئىستىمرارنى ئۇقتۇرىدۇ. زادى پەقەت بوش ۋاقىت ئۆتمەيلاملا، سابىت ھالدا. جۈملە پېئلىيە بولسا تەجەددۇد، توختاپ، يېڭىلىپ، توختاپ، يەنە يېڭىلىپ، مۇنى ئۇقتۇرىدۇ. ئاللا سۇبھانەھۇ تائالانىڭ سۆزى ئوخشاشكى، الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. ئۇ مۇتتەقىنلار كىمسى؟ مۇتتەقىنلار، ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون. الذين يقيمون الصلاة. بۇلار نامازنىچۇ ئۆز جايىدا بىجا كەلتۈرىدىغانلار ۋە بىز بەرگەن، رىزىق بەرگەن نەرسىدىن ئاللا يولىدىچۇ مەخپىي يوشۇرۇن پۇل خەجلەيدىغانلار دەپ. دېدى تاھىر ئىبن ئاشۇر. كەلتۈرۈلدى بۇنىڭدا ئىككى پېئىل مۇزارىنى، يۇقىمۇنە، يۇنفىقۇنەدىن ئىبارەت ئىككى پېئىل كەلتۈرۈلدى. نېمە ئۈچۈن دېگەندە، ئۇقتۇرسۇن ئۈچۈن، ئاشۇ نامازنى تۇرغۇزۇشنىڭمۇ تەكرار بولغانلىقىنى، ئۇ نامازنى تۇرغۇزۇش، نەپقە قىلىشنىڭكى يېڭىلىپ تۇرغانلىقى. بۇ ئادەم ناماز ئوقۇسا زادى پۈتۈن ۋاقىت ناماز ئوقۇمايدۇ-دە، بىر نەچچە كۈندە بەش ۋاقلىق. ھە، مەسىلەن، توختاپ، يەنە ئوقۇپ، يەنە تەجەددۇد چىقتى مانا. ئىنفاقتىمۇ شۇ. ئۇ ھەر سائەتتە، ھەر مىنۇت ئىنفاق قىلىدىغان ئىش يوق. ھە، شۇنىڭغا ئېھتىياج لايىق بولۇپ قېلىپ قالسا، مەسىلەن، ئۆشۈر زاكات بولغان بولسا، شۇنىڭغا نىسابىغا يەتسە، ئۇنىڭغا يىل ئۆرۈلسە، ھە، ئۇنىڭدىن كېيىن، ھە، نېمە بولغان بولىدۇ؟ ھەر يىلدا بىر قاتار بېرىدىغان گەپ. ھە، مۇشۇنىڭغا ئوخشاش ھەر يىلدا يېڭىلىنىپ تۇرىدۇ. شۇ ۋەجىدىن بۇ يەردە نېمە بولدى؟ يۇقىمۇنە ۋە يۇنفىقۇنە دەپ، جۈملە پېئلىيە كەلتۈرۈلمەي، تەجەددۇد نۇقتىسى دەپ دەيدۇ. مجيء الفعل الماضي بصيغة المضارع لإفادة تصوير الحال الواقع عند حدوث الحدث، مثل قوله تعالى: ألم تر أن الله أنزل من السماء ماء فتصبح الأرض مخضرة. قال الطاهر بن عاشور: وإنما عبر عن مصير الأرض خضراء بصيغة تصبح مخضرة مع أن ذلك مفرغ على فعل أنزل من السماء ماء الذي هو بصيغة الماضي، لأنه قصد من المضارع استحضار تلك الصورة العجيبة الحسنة. ئەمدى يەنە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، پېئىل مادىنى مۇزارى سىيغىسى بىلەن كەلتۈرۈشنى ئۆزى. ئەسلى پېئىل مازى كەلتۈرۈش كېرەك، لېكىن مۇزارى سىيغىسى بىلەن كەلتۈرۈش، بۇ بىر ئۆزگىرىش، بىر ھادىسىلەرنى، بىر ھەدەسنىڭكى پەيدا بولغان ۋاقىتنىڭ ئۆزىدىكى بىر ھالنى، يۈز بەرگەن ئىشنىڭ ئەھۋالىنى تەسۋىرلەشنى ئىپادىلەش ئۈچۈن دەيدۇ. بۇ ۋاقىت قانداق كەلتۈرۈلىدۇ؟ مۇزارى بىلەن كەلتۈرۈلىدۇ. ئەسلى مازى بىلەن كەلتۈرۈش كېرەك دەيدۇ. پېئىل مۇزارى، پېئىل مازىنىڭ كېلىشى مۇزارى سىيغىسى بىلەن. مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ «ألم تر أن الله»، كۆرمەمسەن؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاسماندىن سۇنى چۈشەردى. «فأصبح الأرض مخضرة» دېمىدى مانا. «أنزل» بولغاندىن كېيىن «أصبح»، سۇنى چۈشەردى. ئاندىن كېيىن زېمىن باراقسان بولدى، يوپيېشىل. دەل-دەرەخ يېشىل، يېشىل ئوت گۇياغا ئۈنۈپ، زېمىن باراقسان بولۇپ كەتتى، يېشىللاشتى. «فأصبح الأرض»، «فأصبحت الأرض مخضرة» مانا دېمىدى، «فتصبح» دەپ. مۇ يەردە ما پېئىل مازىنىڭ نېچە مۇزارى سىيغىسىدىن كەلتۈردى. مۇشۇنداق دەيدۇ. بۇنىڭ ئۆزى، ئۆتۈپ كەتكەن ئەھۋالنى تەسۋىرلەش ئۈچۈن، مۇندىن بۇرۇن يۈز بەرگەن ئىشلارنى نەق ھازىر، ھازىر تەسۋىرلەشنى، تەسۋىرىنى ئىپادىلەش ئۈچۈن مۇزارى سىيغىسىدىن كەلتۈردى دەيدۇ. دېدى تاھىر ئىبن ئاشۇر. بۇنى نېمە بىلەن ئىپادىلىدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا؟ «عن مصير الأرض»، زېمىننىڭكى ئاقىۋىتىنى. بۇ ئەمدى ئاسماندىن سۇ چۈشكەندىن كېيىن نېمە بولىدۇ دېگەن زېمىننىڭكى كېيىنكى ئەڭ ئاقىۋىتىنى مۇشۇنى ئىپادىلەپ، «خضراء» بىلەن ئىپادىلىدى. «خضراء بصيغة تصبح مخضرة». «تصبح مخضرة» دېگەن سىيغە بىلەن بۇنى ئىپادىلىدى. زېمىننىڭكى خەدرا بولۇشتىن ئىبارەت بۇ مەسىرىسىدىن «تصبح مخضرة» دېگەن سىيغە بىلەنچۇ ئىبارەت سۈردى. شۇنداق تۇرۇقلۇقكى، ئاشۇ بولسا «أنزل من السماء ماء» دېگەن پېئىلدىن شاخارغان. سۇ، ئاسماندىن سۇنى چۈشۈردى بولغاندىن كېيىن زېمىن يوپيېشىل بولدى دېمەك لازىم دەيدۇ. لېكىن بۇ يەردە بولىدۇ، يېشىل باراقسان بولىدۇ، زېمىن باراقسان بولىدۇ دەپ دېدى. بۇ سەۋەب نېمە دېسە، بۇ ھادىسە يۈز بەرگەن، مۇندىن بۇرۇن يۈز بەرگەن ئەھۋالنى نەق ھازىر نېمە قىلىش ئۈچۈن، تەسۋىرىنى ئىپادىلەش ئۈچۈن مۇنداق مۇزارى سىيغىسى بىلەن كەلتۈرۈلىدۇ، پېئىل مازىنى دەيدۇ. ئۇ «الذي هو أنزل من السماء ماء» دېگەن بۇ پېئىل بولسا مازى سىيغىسىلەنتى. مۇشۇنىڭدىن مۇتەپەررى بولغان، مۇشۇنىڭدىن شاخارايتى، سۇ چۈشكەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن زېمىن يېشىللىشاتتى ئەسلىدە. بۇ ئاشۇنىڭدا مۇتەپەررى ئىدى. چۈنكى مەقسەت قىلىندى بۇ مۇزارىدىن، «تصبح الأرض مخضرة» دېگەن مۇشۇ مۇزارىدىنچۇ، ئاشۇ ئاجايىپ يېشىل، گۈزەل، ھەممە ئادەمنىڭ زەۋقىنى تارتىدىغان گۈزەل سۈرەتنىڭ ئۆزىنىچۇ ھازىرلاشنى، زېھنىگە كەلتۈرۈشنى مۇشۇنى مەقسەت قىلدى، دېدى. قانداق باغدۇ؟ قانداق بىر يېشىللىقتۇ؟ دېگەنگە ئوخشاش. ئاشۇنى مەقسەت قىلغانلىق جەھىتىدىن بۇ يەردە قانداق قىلدى؟ مۇزارى سىيغىسىنى كەلتۈردى دەيدۇ. فائدة اسم الموصول الدلالة على علية الحكم، أي قرن الأمر بعلته. يەنە بىر گەپتە، ئىسىم مەۋسۇلنىڭ پايدىسى ئۇقتۇرۇشتۇر، ھۆكۈمنىڭ بانا سەۋەب ئىللەتلىرىنى، يەنى بىر ئىشنىڭ ئۆزىنى يېقىن قىلىش، ئۇ ئىشنىڭ ئىللىتىغا دەيدۇ. مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، «ونقول للذين ظلموا» دەيمىز بىز، «الذين ظلموا» بولغانلار ئۈچۈن دەيدۇ. ئۆز-ئۆزىگە زۇلۇم قىلغانلار ئۈچۈن بىز دەيمىز. بۇ دەيمىز دېيىشى سەۋەب نېمە دېسە، علة القول لهم هم أنهم ظلموا. بۇ يەردىكى دېيىشنىڭ سەۋەبى، قەۋلنىڭ سەۋەبى، ئۇلار ئۈچۈن بۇ گەپ قىلىش، بۇ دەيمىز دېگەن دېدى يا. «ونقول للذين ظلموا». بىز ئۇلار ئۈچۈن دەيمىز دېدى. ئۇلار ئۈچۈن دېيىشنىڭ سەۋەبى نېمە دېسە، ئۇلارنىڭ ئۆز-ئۆزىگە زۇلۇم قىلىشى دەيدۇ مانا. بۇ يەردىكى «الذين» چۇ ئىسىم مەۋسۇل، بۇ ئۇقتۇرغان بولدى. بىر دەيمىز دېگەن بىر ھۆكۈمنىڭ ئىللىتىنى ئۇقتۇرۇپ كەلگەن بولدىكى، ئۇلار بۇ بىز دېيىشىمىز سەۋەب، ئۇلار زۇلۇم قىلغاچقا دېگەندەك. وأخيرا، فهذه الأمثلة غيض من فيض. وبالمطالعة ستجد أكثر من هذه. ئاخىرىدا، بۇ مىساللار بولسا، نۇرغۇن بىر دېڭىزدىن بىر تامچە، مۇنداقچە ئېيتقاندا. غيض من فيض، دېڭىزدىن بىر تامچە ياكى كۆپتىن بىر قىسىم بۇ. باشقا كىتابلارنى مۇتالىئە قىلىش بىلەن بۇنىڭدىنمۇ جىق نەرسىگە ئېرىشىپ كېتىشىڭىز مۇمكىن، دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭ داۋامى. ئاللا خالىسا ئالدىمىزدا بولىدۇ، ئىنشائاللا. بۈگۈن ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.